ناظرین، اس رکشے نی کچھ چیزاں لبھیاں، میں او وی نال ہی دساں۔ جی، ساڑی کیہڑی کیہڑی چیز لبھی، دسو نا۔ ساڑی کیا بے فارم ہے۔ جی۔ تے اے فوٹو کاپیاں۔ تے وچ او چیزاں چیک کرو لا۔ تے سر جی، اے کوئی پیسے نے کوئی تھوڑے جے۔ جی۔ بس پناں شناں بس۔ تے اے ناں تے کیا لکھیا باہر؟ ناں سر لکھیا ہے محمد بشیر۔ جی۔ ولد سید محمد۔ جی۔ ایڈریس؟ مکان نمبر 156، گلی نمبر 15، محلہ ڈیری، حسن آباد، راولپنڈی۔ ٹھیک ہے، چلو میں رابطہ کرنا، اگے پھر سوشل میڈیا سیٹ کرا دے انشاءاللہ۔ جی، ٹھیک۔ میں امید کرنا لبھی، شکریہ، جزاک اللہ۔ ناظرین، اس رکشے نی کچھ چیزاں لبھیاں، میں او وی نال ہی دساں۔ جی، ساڑی کیہڑی کیہڑی چیز لبھی، دسو نا۔ ساڑی کیا بے فارم ہے۔ جی۔ تے اے فوٹو کاپیاں۔ تے وچ او چیزاں چیک کرو لا۔ تے سر جی، اے کوئی پیسے نے کوئی تھوڑے جے۔ جی۔ بس پناں شناں بس۔ تے اے ناں تے کیا لکھیا باہر؟ ناں سر لکھیا ہے محمد بشیر۔ جی۔ ولد سید محمد۔ جی۔ ایڈریس؟ مکان نمبر 156، گلی نمبر 15، محلہ ڈیری، حسن آباد، راولپنڈی۔ ٹھیک ہے، چلو میں رابطہ کرنا، اگے پھر سوشل میڈیا سیٹ کرا دے انشاءاللہ۔ جی، ٹھیک۔ میں امید کرنا لبھی، شکریہ، جزاک اللہ۔